شورش الملاكم شارك جيران ليه بردش من دانينا والتهديد شورش الملاكم شارك جيران ليه بردش من دانينا سرب خبر ويعرفك ويهشم بباب جيران بطن بطن بطاني شهر ملسر تجيرانه هاي بطن بطن بطاني شهر ملسر تجيرانه عقد جيبو تريزانه شرقري البطن دينانه باري بر عمري ازمي قي تشلو حي سال بو والله تشلو حي شلو 6 سال هاج مستر وحياة صفانها خون شهادة صفانها بيربو وجدحا زارو نغطيد بنبي شتها بالكاربو زودي يعني بري مبينة تفلكاربو هين خورد بو تفلكاربو والله شخصا كي باش بو هباري بار بزماني خدها تحس كرين دردوري خود دا قبول كرين يعني قالك جفاكا كيرونشتا او جفاتها جيك حركس يحس ذكر دلي باقش بو وشكاري خو حس ذكر ويحس كرنك تبيجي 10 سال خلاص نابه والله سر اساسي هنري ويجانا جوان وقت فينا كي تشكرا ليفت حويان دقو منه تربيه سر حر تشتيري مال باتي اريم فقيرن بس ام هنر اخو بارتي اخو فقريداينه بس حياه جو بكاري باشبك زارو كيش برا دو شو بايدا حياه جانو هنرمند انا كليبك ما هيولو تصويرك المالي هي مقش بافردستري ام قش عائلي متف مجي يعني مالبات هيقش وكي هنرمندش طنبوري حزدك ودليل هاجي علمان هنري والله في 14 سال فيش قرت يا دليلها قرت جسي سالي حياة 14 سالي ودليلها يعني برشاكش قوشتيبو دتشوكو بيف قريدا جانا متقوري برويناب تعدل متي زحمتي كي المال دخو مستنيمه دقو يشي تج دليلاتنا دليلها تشكي تتيتن دليلها ملكي بارتي جمرت قوم قيتي مازم كتي بدمير ازوين ادم ميرا ملكي بارتي حياه هنرا دليلها اب ازي بدوي دم اري حياه ساعات كيف شافيلي تخسلا جانا متقوري بير ولا معازبون بس ليق جيران رازاين دقو كتشي والله خلت خوازد بهما هفجيني مرو هنرمند بي شما تجو متقو والله متقو ابو ايتا تجو ناري حز كيمزه از مجبور دمدو شو باتوي بس ما قش بخوف قريد ابو ها جفاتك بو هدا هنرمند بو ميوان كي با تا طنبورا خوتاني لو خوب طنبورا خوجي مزن ذكر دقو دايلا انا الكيلا كام بيز نكارم بستري ولو بش قرتيا دليلا دقر ادقو دليلا ما شاء الله شهري هنرمندك خورته بي كيف خوش دبو جفاتك با تا طنبوري دخس دنيا خراب باري بردقو اف جفاتا البيشيا من وحس كرنا يجفي بارتي يرهبو يعني تخص قبا زارو كي خد في بارتيك ميفانك ما بقصد يا هبالك باتا دتشوش فيالي دين تكرش فيالي دين تكرت قو برا كيماني تيتنا كتي هبال فلان كس هاتي هبال فلان كس ولو زيدش في بارتي حس ذكر قريداي بارتي مش تمش في شورشا روجافار دقو جازين بخدي صالة صد ويكيبي اف شورش ويل بيش كبه مجانا تقولي بر ولا تتجفي بارتيرنا كريه ما تنا عسكري تنا تشوي شركي دقو كتشي اف سلاحي مي دقو فيا سلاحي من طنبورة ام سلاحي ما ري خلج بو سروكاتي درن شر اي مجي الشر دكم وعدي ازدرم حفلاكي ازدرم كيف خوشيكي افجي شر دقو حفلة جي از اي ما سلاحي قوم طنبورة من اشكي بيجم نبافي بو حوالي بو إذا قال هفالي خوبكم زين قال هفالي خوبكم جبرجو هفالي مبو يعني دانو ساندنا مو يبهفره وكا هفالي أبو قال لكي إشكاري خو حز ذكر يعني كاري شاندي للسر مال باتي جديد أم از بفيا از قال لكي مفتخر مش برجو شيء أم بنافري خصني رابون ويعني أو بنافري خصني رابو وامشي بيف جريداي بون يعني كيف عم مجول اردهات او الشكاري خو حز ذكر ويجي هيجو ام شكاري خو حز بكن
gelekî henûn bû gelekî henûn bû yanî ez ji te çawa bêjim bi zarokar e zarok bû bi xortar e xort bû bi xitiyara re xitiyar bû bi yanî ez çilo ji te dikim gelekî henûn bû yanî hezkirina xwe dixist dilê her kes mirovî de timî digot bi hunerê wê Kurdistan azad bibe timî wilo ji me digot yanî ez çilo ji te bêjim ew zanî sazê ne ew zanî bû gelekî zanî bû sazê xe yanî biriya wî em jî elîmîn sazê em jî fêrî sazê bûn yanî ez zanim sazê xim xwişkam Delîla zanil sazê xe birayêm Alan zan sazê xe xwişkam Zeynep zanil sazê xe Xwedê ji bo wilo em dibêjin wek mişter got bavê me di nav rêxistinê de rabû û em ê jî em van di nav rêxistinê de ne û bi Xwedê em ê girêdayê rêxistinê bin yanî bavê min rêxistin bi me nedida em ê jî do rêkayî bişopîn înşallah Me 2006 hevdû nas kir Koma Agrî me hevdû nas kir naskirinek pir xweş bû hevalekî xwedî hest hevalekî xwedî meعنوiyat yanî em gelkî biçûnawî eşyan hevalê ber însankî gelkî paqij bû însankî dilê xwe di tim xort bû yanî belkî ortam wî bêtirî 15 sala jî heye bes ji min ciwantir bû hevalê rêber di hestê xwe de ji min ciwantir bû rokê kes ji me neêşand tim dihat yanî ji 2006 hetanî roja ku dawîm wî dît tim dihat çandê bi meعنوiyatî cê me xurtir bû qendir gosaza xwe hemêz kir zarokê xwe hemêz nekirin hevalê rêber ez rastî bêjim qendir gosaza yîpî bû ew zarokê ku biçûk navê lawkî wî jî agirî biçûçik pêr digot cano qasî hemêz nekir girêdanî wî pir xurt bû ji Efrîna dagirkirî hetanî Şingalê hevalê rêber tevlî şahiya bû ji me gişa bêtir yanî merov çi bêje hindik ji hevalê rêber hindik ji şehîd rêber hetana bawer nake dîsa ez hevalê rêber ez nabim şehîd rêber kêmanî ke ev jî bes em hîn jî pêv girêdayîn em hîn jî bi çûnayê nehisiyan em neketin wê awayê got hevalê rêber çûyî Xwedê girêdanek bê sînor sînor ji hevalê rêber tune bûn girêdanê hem bi çandê ve bi saza xwe ve hem bi hevalê xwe zêde girêdayî bû yanî wek ji te bêjim çûnayî Şingalê dibû got girehê xwe tê bida yanî sînor hebû têl hebû hevalê rêber bi hinek hevalar derbas bû û gelek şahîd wê de jî pîrozkirin gelek cara ket hepsê jî de ji bo vê komê ji bo vê çandê ji bo van girêdana ket hepsê rejîmê de û pê hat êşandinê berî got wefat bibe berî şehîd bike vekî ji filê mehkê car diket hepsê de ji her dişî yanî moralî pê neşikestin însanekî girêdayî bû girêdanek bê sînor tim ji bo hunerê digot gerek hûn ji min xurtir bin em nedigiyan asta hevalê rêber yanî gelek hevar me di wexta wî nas kirin mamoste Elî Mensûr mamoste Hemedê Edûlê Hemed Ebdilqadir Tirêm de Hemedê Edûlê yanî hevalê rêber hişt got ez jî navê layê xwe bikim agirî me nas kir hevalê Elî Mensûr hevalê rêber bes bêtir hevalê rêber ez û gelkî pevrima hevalê Elî nexweş bû nexweşî bêtir tehdilê dikir ez û hevalê rêber û hevalê Hemed bes bêtir hevalê rêber yanî muwazzif bû li ser wezîfa xwe netirsiya gelek cara yanî malbatê xwe yanî bir mirî digot birêm yanî tu feqîr e tê fesl bibî ji bo wezîfa te got hin nedavê me serê digot ez jî wek xeyrî xwe yanî fesl bûm çi yanî bes kêmanî nedixist çandê de birî ana jî got yanî ez ji ber de qendir got ew saz hemêz kir cano hemêz nekir Delîla hemêz nekir yanî hevalekî xwedî hest bû bê sînor bi çandêv girêdayî bû bi hevalê xwe girêdayî bû yanî roja got birova keve çêkeva hevalê rêber berî mel çandê bû xwedî zarok û xwedî yanî zarokî bû nixort em di kêmaniyê de û ne di kêmaniyê de berî mel çandê bû rastî stranî ser vê şoreşê bû hema strana destpêkê got dikaribe kir klîp ag me dît agez giya me di komê de ser şehîd Zîlan ew mi dît çi got tê bîram ew yanî ser dika Koma Agrî a kevin ag û ax
هندا سوکا سبت وردره اویا تی بیرام پشتی وی استرانا گریلا زاروکین وکی کوریل کل سر گریلای چای کردستان چکر فربون یعنی جخور تشتک نتکر تم حوالی خود داخلش يعني ريبير أنا تستراني بسر هفده نقو بنكاري بتشيكر نقو يعني دشاري حسا قدمي مسترانا بتشيكر جمرت قو برا تفقو يعني مالكك جيك بوتني يجبون دقونا أزبنا في تداخل مقابل لكن مقابلنا في شان داخل مصر بس قبولنا كم مقابلنا في ملاك حتى حوالي باران سلافي مجوجي رهنا الشان دا دير كي ويجي تقو برا بنا في تم مقونا برا بنا في مو حوالي ريبير به حاضری بھی هبون یعنی استرانیا از کار می بکی سه روزات حاضر حاضری بھی هبون از ودا بھی حبکی از دور کتم نه کاری می گور ظرف کاری خو از دور دکتم حاضری وک مشترک گفتم هبون تم وک یعنی زمان کردی بتون قاعد اگرتی جاهز کوی دبا تا خواست چلو با حاضر با ولا ریور نجی رو دی روزا مناسک تم حاضر یعنی گور امکانیات لی رولک باش لیست جار که یعنی لو دگو هنجی امنه یعنی گوتنی ویتم دگو هنجی امنه بر الگور ویشورش دگو امل دوش ورش یمان یعنی گور تشته گو کرجی تشتن باش کرن وجده 1006 حطانی گو شورش نوزده تیرمه هنجی یعنی جوی چاقی حطانا نه یعنی شورش پککی حطانی شورش نوزده تیرمه یعنی دست بیبو تمیج دگو امل دوش ورش یمان جمر سمبوله بكم جمر مالك بكم بشهيدة هاتا فكر كم أجري مخابن يعني حوالي ربر الشهيد كت تب حوالي ربر بو حفت شهيد شهيد هوزان شهيد بدريا شهيد إبراهيم شهيد ريبر كان نافين كان أي بيرام بو حفت شهيد كم أجري يعني هر شهيدك بيتر هسدا وان اندامه وبيتر جريدان شكر يعني كفال كم أجري يعني بشتيفان شهيدا شون تهلبه كوما قال لك يخرط يعني حتى أنا إيش قال لك أندامي ما يكمل هنسلافه مجواروك بنجي أجري وقال لك حوالي ما باشناف كرنا أجري يعني باشناف معلومات دانا عليكي وباشناف كرنا أجري مو بخوانا نافي خوكري دار أجري قال لك وين ما يكمل جي شيار أجري قال لك أنا باشناف جوهرتن كرنا أجري ترى برد حركة سيدي بينا ناقو نفشي جي بيشوكا حتى يعني تشتاق هما نفشي ما ريبرد هندري ما قش هذا ريبرد هسته ما قش هذا يعني ريبرد قل لك حوالك شيرين بو وقت مشتركو تم دقو برا هونش مخورترون تم دقو ريبرد قل لك نفشي أواكرن نا ريبرد تاني حوالي علي حوالي محمد حوالي شانو أواكرن بس بشه موزيكي دبيدا وحوالي علي حبكي كيماني ويني تندرستي هبون خوش بو حوالي ريبرد قل لك نفشي أواكرن هم جن هم خورد هواري بر شخود دست بكيد إنه أو حس كرنا مني زيادة شو نري ارتنا بو أما بشتي هواري بر ناسكر هشت إنه شنري حاس بكم وأزبال دارية بيترم بدم هنري ويعني تشاوا تميج مردقو إنه خوانيزي هنري بكن هنرجي بشك حري مازنجي شورشي أفقو تناوي إجمارا بو شخوات جي خود كوما أقري تقرم يا موسيقى وشخوات جي خود كوما آدي لانا جي تقرم هوال ريبر يعني تشاوا هشتكو أمنيزيكي هنري ببن يعني هشت نيزيكاتي ما زيادة إنه أمنيزي هنري ببن شخوات جارك يجي إنه مشكلة مرتبون مقول إنه سمعتي من عفندي تبيرام أمشاهية فقريان مجرد جو سمعتي ويش بهاد جمع وقو إجمال بات عمر قو إنه قو نيزكاتي ويش هنرير هنا وبرابر دوامي ويش هنرير جهبن شخواج ويرو جي شمرقو إنه ساز عم المال هبو شمرقو إنه دمي خوي فالا قشي السازيخ يعني تم تخص إنه أندامي بيش بكيفن قولوش مرقوت ومش بالداريا خدا سازي إنه بشتي قولوش مرقوت بالداريا خداي وأس فيري سازي بون
وشخوا بشتي شهيد كجي مصوص داي إنه أساس داي العردين هيلم وأمريكا يبشو بينن كوتشاوات خوص دريا هنريده ولاتكي آزاد آوابك هنرا كردي الحمجي هاني بلا بك شخوا اف أرمان جاي بكودريا هنريد بلا بك أم في أرمان جاي العردين آخن وكي أندامي وكي شاقرتي وي وكي هوالي وي أم في أرمان جوهيفي أم العردين هيلن أمريكا يبشو بين حياكو أم هذا وطبويا قد جيني قهرمانا توديني وطبويا قد جيني قهرمانا توديني يرجي روج دخين يرجي روج دخين والبطانات القديم والبطانات القديمة هاي بطان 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 شاري مع السلطة